گوشتی بلے لاگری حمال کبڈ ریش انت کہ گوں تجوریا آواز دلن تجار۔ لاگریں حمال کبڈ ریش انت، گوں تجوریا وشدلن تجار۔ مرچی چمشانک دئیں چاریں کہ مارا چہ چیزا وتی روتگ و ہنڈالاں چہ سستگ یا سندنت؟ کجام چیز انت کہ مارا روتگ و ریشگاں چہ وتی تبا چہ سندنت یا نزور تریننت؟ بیا اے نیمگا یک چمشانکے دئیں۔ وتی تب و وتی روتگ و ریشگا چہ سندوکیں چیز۔ اول و مردم وتی زبان انت کہ زبان ءِ دو سئے دروشم ءَ، یک زبان گپتاری دروشمے، یکے نبشتاری دروشمے۔ گپتاری دروشم ءَ بلکیں ژند و ژولیں مارا یک زبانے گون بہ بیت دنیا ءِ کنڈ کنڈاں، بلے آ ہوں نزور و زدگ و زامبیلے۔ بلے نبشتہ کنگ و دیریں گپے، ادا ہوں زبان بزاں چہ وتی روتگ و وتی تبا چہ سدگ ءِ سبب ہمے بیت کاں، اے مردماں سندی۔ دومی ہمے زبان ءَ اگاں دگہ مردماں وانندہاں ونتگش، در برتگش، دگہ زبانانی سند و مدرک گون انت، بلے وتی زبان ءِ نبشتہ کنگا نہ زان انت۔ اے چیز ہم سبب بیت کن کہ مردم چہ وتی تبا، چہ وتی روتگا بسدی۔ بزاں زبان نزور تریت۔ و ہمے وانندہیں مردمانی تہا، انچو یونسکو گوشی، ہرچ مردمے وتی ماتیں زبان ءِ نبشتہ کنگ و وانگا مزان، آ بے سوادے، بے وانندہے۔ آئی ءَ توری دنیا ءِ ہرچ زبانی ءِ دگہ مزنیں مدرک گون بباں، ڈگری گون بباں، آ حساب کنگ، بئے کنگ نہ باں۔ یکے توری ڈاکٹرے، یکے انجینئرے، یکے دگہ ملائے، عالمے، آئی ہمینچو ونتا، آ وتی ماتیں زبان ءَ نبشتہ کت و ونت مکاں، آ بے سوادے، یونسکو ءَ گوشتا۔ و مردم ءِ راستیں گپے کہ مردم ءَ وتی جند ءِ تبا چہ سندی۔ اے کہ مردم وتی نبشتہ کنگا، وتی زبانگا و گپ کنگا کہ نزوریں، گڑا ایشی گورا و ظاہریں گپے کہ وتی زبان نبشتہ کت نہ کاں، گڑا آ وتی ناما ہوں نزیری۔ پرچے کہ آئی ءَ وتی زبان ءِ جند نہ گپتاری دروشم ءَ سرپدیں، نہ نبشتاری دروشم ءَ سرپدیں، گڑا آئی ءَ نامانی جند وا دوست نہ بی۔ آ دگہ نام درآمدیں زیری۔ دومی چیز، زبان نزور تریت، نام چہ دست ءَ شتاں۔ اور سیمی چیز کہ شو آئی ءِ دود ربیدگیں۔ کہ زبانی نزوریں، نبشتہ کنگ و وانگی نزاں، و ظاہریں کہ ناما ہوں نزیریت، گڑا و آئی ءِ دود ربیدگا ہوں نزاں۔ دود ربیدگاں کہ نزاں، گڑا آئی راجدپتر تاریخا چو ناسرپدیں، نابلدیں، نزاں کہ تاریخا چے بیتا، اے راج سرا چے گوستا۔ پرچے کہ زبان ءَ نہ گپ جت کن جوانی ءِ سرا، نہ زبان ءَ بلوچی ءَ نبشتہ کت کن، نہ ونت کن، و نہ نامی زرتاں، و نہ آئی ءِ ارزشت ءَ زان، و آئی ءِ دود ربیدگ ءَ نہ زان، راجدپتر تاریخ ءَ نہ زان، گڑا آئی ءِ سرڈگار ءَ ہم نہ زان کہ منی حد و حدود کجا بیتگ انت و مرچی کجا آں۔ اے بابت ءَ آئی ءَ ہچ سرپدی نہ بی، پرچے کہ آ چہ اے چیزاں دیر بی۔ آ گوشی، نام بیگانہ، زبان بیگانہ، نام بیگانہ، و پگر و حیال و تب بیگانہ۔ اے درست کہ بیگانہ آں، و پدا نام گری کہ ما بلوچی آں، پہ اے دابا مردم بلوچ بیت نہ کن۔ توری ہرچ پڑی ءِ مردم بہ بی، ہرچ فیلڈی ءِ مردم بہ بی، آ داں اے کار ءَ بنیادی ءَ مکن، بزاں وتی زبان ءَ گپ جت مکن یا وتی زبان ءَ نبشتہ کت و ونت مکن، آ چہ وتی درستیں چیزاں چہ سدی دیر رو، نامی گون مباں، زبانی گون نئے، نبشتہ کنگی نزان، راجدپترا نزان، دود ربیدگا نزان، تاریخا نزان، وتی زمین ءِ حد و حدودا مزان، گڑا آ مردم وتی شعر و بتل و چاچا مزان۔ اے مردم گڑا چہ وتی روتگا چہ، وتی ریشگاں چہ، وتی تبا چہ سدی و ہاک روتگ و تبا چہ سدی، آ گڑا نہ راج ءِ دردا وارت کن، نہ بلوچ ءِ دردا وارت کن، و نہ دگہ کارے شر کت کن پہ اے بزگ و بے وسیں راج ءِ واسطہ۔ ما دل بندیں کہ امید داریں کہ اے مردماں کہ دری زبان ونتگاں، اے مردماں ڈنی زبان سکتگ و ہیل گپتگاں، اے مردم کدی کایاں؟ اے مردم کدی کایاں و اے نیمگا وتی ماتیں زبان ءَ یاد گراں، وتی ماتیں زبان ءَ نبشتہ کننت و واناں، وتی ناماں زیرنت، وتی دود ربیدگاں زیرنت، وتی راجدپتر ءَ سرپد بنت، وتی سرڈگار ءِ وہدگیں و ہنیگیں چیزا چاری کہ ما وہدا چیچو بیتگیں، کجا بیتگیں، مرچی ما کجا اتکگ و سر بیتگیں۔ داں اے چیزاں مردمے مچاری، دلگوش مکن، ہیال گور مکن، مئے مپتا بلوچ بیت نہ کن و بلوچ ہچ دردے ءَ وارت نہ کنت و بلوچ ہچ کارے شر کت نہ کن۔ توریا ہرچ کسے بہ بی، ما دزبندی کناں وتی راج ءِ گما، وتی راج ءِ ڈاکٹرانی گما، وتی راج ءِ مہندس و انجینئرانی گما، وتی راج ءِ نیکراہ ءِ نیک زانتیں نیک مردانی گما، بزاں ملا و عالمانی گما کہ اے نیمگا بیایت، ہیال ءَ وتیگا دلگوش ءَ یکجاہ بکنیت، وتی راج ءَ بزیریت، وتی زبان ءَ بزیریت، وتی سیاہگ ءَ بزیریت، وتی نام ءَ بزیریت، وتی دود و ربیدگاں بزیریت، وتی راجدپتر ءَ بزانیت۔ اگاں اشاں مزانیت، راج ءِ کرا شما یک کر کنگ بئے، راج ءِ کرا شما دیر کشگ و چگل دئیگ بئے، گڑا گلہ کسا پر نبی۔ پرچے کہ مردمے کہ وتی ہچ چیزی گون مبی، آ مپتا بلوچ بئیگا یا بلوچا نپ و سیتے ہچ ڈولیں دات نہ کن۔ امید کناں منی گپاں دل ءَ نیارے۔ اگاں منا چہ ردی و نزوری بیتا، ما چہ درستیں واجہ و دوستاں شمارا چہ پہلی لوٹاں۔ است و سلامت و سوبین باتے، اللہ میارے۔